السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي، مرحبا بكم من جديد مع كريم في قناتكم كريم كندا فلوكس. إخواني، الفيديو ديال هاد الحلقة هذه هو متعلق بالطلبة الأجانب اللي سبق لهم دفعوا pour un permis de travail post diplôme، يعني رخصة العمل ما بعد التخرج. فإخواني، الإعلان اللي أعلنت عليه الحكومة كندا إعلان مهم جدا. غادي إخواني نقول لكم هذا الإعلان هذا وحاجة مهمة اللي خصكم تعرفوها. إخواني، الناس المعنيين بالأمر خصهم ما يتعطلوش، لأنه كاين واحد الأجل ما خص الواحد يتجاوزه باش يمكن له يطلب يستافد من هذا الاعلان هذا. دونك الاخوان كيقول لك المقال: le gouvernement met en place une nouvelle politique d'intérêt public temporaire pour aider les anciens étudiants étrangers à vivre, à travailler et à continuer de contribuer au Canada. هنا الاعلان متعلق بالطلبه اللي هما كانوا هنا وكملوا قرايتهم، ومع هاد الازمه ديال هاد الوباء فالحكومه كتعطيهم واحد لا مارج اخرى واللي غتساعدهم باش انهم يبقاو هنا في كندا ويقدروا يقدموا الطلب الاقامه الدائمه. شنو كيقول المقال اخواني؟ Le 8 janvier 2021 Ottawa, les étudiants étrangers contribuent. هنايا كيعرف على الطلبه شنو الدور ديال الطلبه والمدخول اللي كتدخلوا كندا من خلال الطلبه ديال العالم اللي كيجوا لكندا. Les étudiants étrangers contribuent tellement au Canada, apportant plus de 21 milliards de dollars par année à notre économie et soutenant la vitalité de nos collectivités. يقول لك بان الطلبه كيدروا واحد الارباح ديال 21 مليار دولار سنويا لكندا. Ceci dit, la pandémie a présenté une multitude de défis aux étudiants étrangers. حتى لا بانديمي حتى هذا الوباء حتى هو في الحقيقه كان يعني بمثابه واحد تحدي كبير بالنسبه لهاد الطلبه الاجانب، وبالخصوص plus particulièrement pour bon nombre de titulaires d'un permis de travail post-diplôme. Les interruptions et l'incertitude occasionnées par la pandémie ont compromis leur chance d'acquérir l'expérience de travail adéquate à l'appui d'une demande de résidence permanente. فاخواني هنايا المقال تيقول لك بان هذا الوباء خلاهم مساكن هاد الطلبه انهم ما قدروش يتحصلوا على التجربه الكنديه اللي بها يقدروا يخدموا ومن بعد يقدموها كتجربه كنديه في طلبهم الاقامه الدائمه. هنا جاء هذا المقال باش يقول لك بان الحكومه خدات بعين الاعتبار هذه الظروف كامله، وانتم غادي تشوفوا اخواني هذا في الحقيقه واحد الخبر جميل بزاف بزاف بزاف. Dans le cadre des efforts du gouvernement du Canada pour soutenir les étudiants étrangers en cette période difficile, l'honorable Marco Mendicino, ministre de l'immigration, donc wazir ديال الهجرة, des réfugiés et de la citoyenneté, a annoncé aujourd'hui que les anciens étudiants. هنا إخواني ملي كنتكلموا كنقولوا وزير الهجرة فوزير الهجرة ديال كندا ماشي ديال كيبيك، وزير الهجرة ديال كندا a annoncé aujourd'hui que les anciens étudiants étrangers qui sont ou étaient titulaires d'un permis de travail post-diplôme pourront présenter une demande en vue d'obtenir un permis de travail ouvert. يعني اللي ديجا كانوا تيتولير بواحد بيرمي دو ترافاي اللي هو مثلا كملات الصلاحيه ديالو، فتيقول لك بامكانهم يحصلوا على بيرمي دو ترافاي مفتوح او بيرمي اخر مفتوح. Les étrangers au Canada titulaires d'un permis de travail post-diplôme expiré, يعني إخواني تيقول لك expiré اللي فات التسجيله ديالو وكي arrive à expiration اللي قربت التسجيله ديالو تكمل auront une occasion unique de présenter une demande pour obtenir un autre permis de travail ouvert d'une durée de 18 mois. مدة ديالو 18 شهر، عام ونص. Ces permis de travail permettront aux anciens étudiants étrangers de rester au Canada. هادشي غيسمح لهم باش انهم يبقاو في كندا، de continuer à chercher un emploi et de bâtir leur avenir ici. وباش يبنيو مستقبلهم هنا. Le gouvernement a déployé des efforts considérables pour encourager les étudiants étrangers à s'établir de façon permanente au Canada. قال لك ان الحكومه بدلات كاع المجهودات ديالها باش تشجع هاد الطلبه الاجانب باش يستقروا بصفه دائمه في كندا.
car ils contribuent à créer des emplois et à combler les pénuries de main-d'œuvre. لأنهم كيشغلوا مناصب وكيخلقوا مناصب اللي فيها يعني واحد الفقدان ديال اليد العاملة باش يساعدوا الشركات ديالنا باش انهم يزدهروا. Ils apportent de solides compétences en matière de langue et de compétences professionnelles. تيقول لك انهم تيجيبوا واحد الكفاءات اللي هي صلبه قويه على مستوى اللغه على مستوى الاحترافيه renforcées par leurs études et leurs expériences de travail au Canada اللي هي مدعمه بالدراسه ديالهم بتجربتهم ديال العمليه هنا في كندا de sorte qu'ils sont généralement bien placés pour demander la résidence permanente بواحد الشكل اللي هما عموما في واحد المكان مناسب جيدا يعني بواحد المكانه جيده باش يمكن لهم يقدموا طلب ديال الاقامه الدائمه. تيقول لك plus de 58 000 diplômés ont présenté une demande avec succès. اكثر من 58,000 دبلومي اللي ما قدموا طلب بنجاح ont vu d'immigrer au pays de façon permanente en 2019. Et leur décision de rester au Canada aideront à relever nos défis démographiques difficiles. وحاجه اخرى اللي هنايا كيشير ليها وزير الهجره شنو هي؟ انهم غادي يساعدوا كندا على انها تخطى وتجاوز داك التحدي ديال الصعوبات الديموغرافيه اللي كيعانيو منها من نقص اليد العامله. Alors que nous faisons face à la deuxième vague de la pandémie et traçons la voie de notre rétablissement, تيقول لك في الوقت اللي حنا كنواجهوا هذه الموجه الثانيه ديال هذا الوباء وكان يعني نخططوا واحد الطريق ديال واحد الاستقرار pour attirer des immigrants qualifiés et au cœur de notre plan يعني باش اننا نجلبوا المهاجرين اللي هما اكفاء في قلب المخطط ديالنا. Cette nouvelle politique d'intérêt public aidera davantage de diplômés à répondre à des besoins pressants dans des domaines comme les soins de santé. كيقول لك هاد السياسه جديده اللي علنوا عليها غادي تساعد بكثره هاد الناس هاد الخريجين هادو اللي عندهم هاد الشواهد باش يستجبوا الاحتياجات اللي هي في الحقيقه اللي هما في واحد يعني في واحد كيفاش نقول لكم واحد الطريقه مشكله لهم واحد الصعوبه كبيره بزاف. فهاد المشكل ديال الديموغرافي اللي عندهم نقص فيه الشيخوخه ديال المجتمع زيد على انه الطلبه عندهم يعني شهادات وما شاء الله يعني كفاءات والتجربه اللي اكتسبوها وهما في الاقامه ديالتهم هنا في كندا. تيقول لك انه في الميدان ديال لي سوين دو سونتي في لا تكنولوجي اي اوتر à mesure que nous nous tournons vers l'avenir. Cette politique aidera encore plus d'anciens d'étudiants étrangers à bâtir leur avenir au Canada. يعني غتساعدهم باش انهم يبنيو المستقبل ديالهم هنا في كندا, contribuant de différentes manières à notre reprise à court terme et à notre prospérité à long terme. يعني غادي يساعدوا de différentes manières à notre reprise à court terme يعني في الإقلاع يعني على المدى القصير و à notre prospérité à long terme والازدهار ديالنا على المدى البعيد. شوف كيفاش كيتكلم يعني هنا كتحس بانه كاين او موان كاين الناس راهم كيحسوك بانهم راه حاسين بالوجود ديالك وعاطينك اعتبار وعاطينك هذا وبين الطلبه راه ماشي فقط كيشوفوهم انهم جايبين كيدروا عليهم بالاموال هكا وصافي, ولكن حتى هما تيباغينهم انهم يبقاو هنا يساهموا في هذا المجتمع. شوفوا الناس كيفاش كيفكروا. سيتاسيون, هذا خبر جميل بزاف في الحقيقه للطلبه صراحه اخواني. هذا الخبر جميل بزاف ومازال جاي لكم غادي نقول لكم الخبر الاجمل. Que ce soit en tant qu'infirmier et infirmières travaillant en première ligne de la pandémie ou en tant que fondateur de certaines des entreprises en démarrage les plus promoteuses, كيقول لك كنتي ممرض ولا ممرضه اللي كتخدم في الخطوط الاماميه ديال هذا الوباء, او لا كنتي مؤسس ديال شي شركه في الاقلاع ديالها, او لا les étudiants internationaux الاجانب redonnant aux communautés partout au Canada, redonnent aux communautés partout au Canada alors que nous poursuivons la lutte contre la pandémie. يعني احنا مستمرين في الصراع ضد هذا الوباء
leur statut est peut-être temporaire. ربما الوضعية ديالهم هي مؤقتة. لكن les contributions des étudiants internationaux sont durables. كيقول لك أنه المساهمة ديال الطلبة دائمة. المدى ديالها دائم. Cette nouvelle politique d'intérêt public permet aux jeunes étudiants étrangers qui ont étudié ici de rester au pays et de trouver du travail. هذه السياسة غادي تساعد الطلبة الأجانب باش يبقاو هنا في البلد اللي هي كندا ويلقاو عمل, tout en veillant à ce que le Canada réponde aux besoins urgents de notre économie d'aujourd'hui et de demain. وفي نفس الوقت أنها كتساعد على أنه كندا غادي تستجب الاحتياج المستعجل ديال الاقتصاد ديالها ديال اليوم وديال غدا. Notre message aux étudiants et diplômés étrangers est simple. الرسالة ديالنا الآن للطلبة والخريجين الأجانب بسيطة. شنو هي؟ Nous ne voulons pas seulement que vous fassiez vos études ici. Nous voulons également que vous demeuriez ici. اسمع هذا الكلام جميل بزاف. حنا ما بغيناكمش غير ديروا لي زيتود ديالكم هنا. حنا بغيناكم انكم تبقاو هنايا. كان هذا الكلام ديال لونورابل ماركو مينديسينو. هذا راه اصله ايطاليان دونك هاد مينديسينو ربما كتنطق مينديتشينو. ديبوتي ministre de l'immigration des réfugiés et de la citoyenneté. هذا كلام جميل بزاف إخواني. وهنا الجميل هو هذا اللي جاي من بعد. قال لك en 1971 هنا واحد الشرح. قال لك في 1971 il y avait 6,6 personnes en âge de travailler pour chaque personne âgée. كيقول لك كل personne âgée كان عنده 6 ديال الناس 6.6 ديال الناس اللي يخدموه يساعدوه. قال لك il y a présentement حاليا 3 travailleurs canadiens pour chaque retraité canadien. دابا حاليا كاينين هي 3 كانوا قبل 6 ولاو دابا 3. قال لك لكن من هنا ل 2035 il n'y aura que 2 travailleurs pour chaque retraité. يكونوا غير جوج sans immigrants بدون هاد المهاجرين pour aider à répondre aux besoins d'une population vieillissante. قال لك بلا هاد الاجانب اللي غادي يساعدوا هاد المجتمع يعني اللي طاعن في السن, les jeunes Canadiens finiront par payer plus par personne pour pouvoir offrir les mêmes prestations. يعني هنا كيمشيو الناس كيمشيو بالاحصائيات باش يقدروا يمشيو بعيد. Immigration Réfugiés Citoyenneté Canada estime que quelques 52 000 diplômés, كتقول كندا كتقدر انه 52,000 خريجين ayant un permis de travail post-diplôme expiré ou qui arrive à expiration pourraient bénéficier de la politique d'intérêt public. Parmi les presque 61 000 titulaires de permis de travail post-diplôme dont la date d'expiration du permis de travail se situe entre janvier et décembre 2020, قال لك ما بين جانفي يناير وديسمبر 2020 السنة الفارطة السنة اللي هي يلاه كملت, environ la moitié d'entre eux تقريبا يلاه النص فيهم sont soit déjà devenus des résidents permanents, النص فيهم اللي أصبح مقيم دائم, ou ont présenté une demande de résidence permanente qui est en cours de traitement. اللي راه دابا في طور الدراسة. Pour présenter une demande, une personne doit. إذا كيقول لك باش تقدم الطلب كل واحد شنو خصو يكون عنده. Avoir un permis de travail post-diplôme qui est arrivé à expiration le 30 janvier 2020. يعني اللي كمل ليه في جانفي 2020 او لا à une date ultérieure او لا التاريخ اللي من بعد, ou un permis de travail post-diplôme qui expire dans 4 mois au moins suivant la date de présentation de leur demande. اللي يعني قبل كملوا ب4 شهور قبل من التاريخ ديال au moins suivant la date de présentation de leur demande. يعني ملي داروا لا دوموند من موراها 4 شهور كمل ليهم سميتو. encore se trouver au Canada, واللي راهم دابا راهم في كندا. هنايا كيقول لك هادو الشروط, هادو بطبيعه الحال هادو الشروط خص يكون هنا في كندا. avoir un statut temporaire valide. avoir un statut temporaire valide, ou bien présenter une demande de rétablissement de son statut. ou لا يدير demande de rétablissement de son statut. مثلا فات سميتو لو statut كيبان بحال الا راه حارق
ولكن كيخص يدير كيتسمى ريتابليسمون دو سون ستاتيو، راه بامكانه هذه القضيه هذه. Les demandes pourront être présentées du 27 janvier au 27 juillet 2021. الطلبات يمكن لهم يداروا عاطين واحد المهله كبيره ما بين شهر 1 27 شهر 1 حتى ل 27 شهر 7. Les détails concernant la façon de présenter une demande seront ajoutés sur le site web d'immigration réfugiés et citoyenneté Canada le 27 janvier 2021. إخواني سارعوا سارعوا سارعوا، هذه فرصة كبيرة للطلبة اللي هما خريجين واللي هما كانوا عندهم بيرمي دو ترافاي بوست ديبلوم واللي تاكسبيرا او لا قرب يتاكسبيرا. فاخواني هذا الفيديو هذا هديه من عند كريم في قناتكم كريم كندا فلوكس. اخواني نتمنى من الله انكم تكونوا استفدتوا من هذه المعلومه القيمه، باقا بميكسها، باقا بالبلاستيك سوفيد، باقي الاكسجين ما كاينش فيها. نتمنى من الله انه اخواني تبادروا باش تسجلوا، وكنتمنى التوفيق للجميع. اخوان اللي دخلوا بالصدفه كما العاده كنقول لكم ضغطوا على زر اعجاب، زر اشتراك، وبارطاجيو لا فيديو مع احبابكم وعائلاتكم. والاخوان المخلصين لهذه القناه تنقول لهم شكرا على الاخلاص ديالكم وعلى دعمكم، وما تنساوش ديروا اعجاب دائما لقناه كريم كندا فلوكس. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته، في امان اللقاء معكم فيديو اخر ان شاء الله.